تمام دوستیں کوں میرا سلام۔ مصطفیٰ خادم صاحب کوں ایں کتاب دی مبارکباد۔ اے مختصر جئی حاضری۔ میݙے سید دے سجھ کوں لہوݨ ݙے، میݙے پیار بدلسن ݙیکھ گھنیں۔ مہربانی سئیں۔ میݙے سید دے سجھ کوں لہوݨ ݙے، میݙے پیار بدلسن ݙیکھ گھنیں۔ کئی سال پراݨے یاریں دے اعتبار بدلسن ݙیکھ گھنیں۔ ہتھ رکھ قرآن تے کیتے ہوئے اقرار بدلسن ݙیکھ گھنیں۔ میں یوسف وقت اچ آ ویساں، میݙے یار بدلسن ݙیکھ گھنیں۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ بھل سڳدن یار وی یاریں کوں، اساں تیکوں ݙیکھ کے ڄاݨ گھدے۔ اساں ݙیکھ گھدی اوقات اپݨی، اساں اپݨے ماݨ کوں چھاݨ گھدے۔ ساݙی یوسف الفت ݙیکھ تاں سہی، ساݙی سوچ سمندر تاݨ گھدے۔ تیکوں منہ پرکھیندیں وقت لڳے، اساں کنڈ کوں ݙیکھ سنڄاݨ گھدے۔ مہربانی سئیں۔ اور باوفا ہک یار ہا، ہݨ نئیں ریہا۔ ٻہوں زیادہ پیار ہا، ہݨ نئیں ریہا۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں، او جیڑھا اعتبار ہا، ہݨ نئیں ریہا۔ مہربانی ادا۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں۔ اچھا۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں، او جیڑھا اعتبار ہا، ہݨ نئیں ریہا۔ مہربانی۔ زندگی کوں آکھ آیاں الوداع، سر میݙے تے بار ہا، ہݨ نئیں ریہا۔ بخت ہا تاں یار میݙی جھوک تے، بھیڑ ہئی بازار ہا، ہݨ نئیں ریہا۔ بخت ہا تاں یار میݙی جھوک تے، بھیڑ ہئی بازار ہا، ہݨ نئیں ریہا۔ آخری ساہ تاݨی تݨدا رہ ڳیاں، میں توں پاݨی تار ہا، ہݨ نئیں ریہا۔ مہربانی سئیں۔ آخری ساہ تاݨی تݨدا رہ ڳیاں، میں توں پاݨی تار ہا، ہݨ نئیں ریہا۔ ہک دیوانہ میں نہ ہم یوسف اوندا، جڳ اوندا شاہکار ہا، ہݨ نئیں ریہا۔ مہربانی سئیں۔ نکھیڑا یار دا میݙی طبیعت راس نئیں کیتا، کیہاں آکھاں دوا دارو۔